السلام عليكم الأخوان. بونسوار ا توس. مرحبا بكم مع جروب اون لي كينتي كيما صرات العادة. اليوم في واحد الكينتي اللي غيكون مختلف، تعطلنا عليكم شوية حيت كنا كنوجدوا ليه. غيكون واحد الجران بري لي ب 700 الف ديال الاورو. دونك قررت باش نجيب حتى البروغرام، ومعنا واحد السيد، واحد الاخ عزيز، يعني كان تا هو كيتناقش معايا في هاد الكورسه. دونك غيعطيكم الكلمه ديالو، ومن بعد غيعطيكم حتى هو لا برونونسيك ديالو. غيحاول يعطيكم ماشي 7 ولا 8 د النويمرات، وانا غنعطيكم يعني كما القاعده 8 ديالي وجوج في اتونسيون. نتمنى بنادم يتوفق. ما عليك الا تسمع الفيديو كله باش تستافد اكثر، وغنعطيكم حتى النويمرات اللي غيقدروا يجيو في لاباز. دونك غدا غران بري. Donc, bonsoir à tous. Je suis très honoré d'être parmi vous ce soir. Monsieur Najib m'a invité pour que je puisse vous donner mes pronostics pour le quintet de demain. Alors, j'espère que mes pronostics vous plaira. Après que Monsieur Najib donnera ses pronostics, je donnerai les miens avec une conclusion. Comme ça, vous pourrez savoir pourquoi j'ai choisi les chevaux qui vont gagner demain, j'espère. Bonne chance à tous. دونك قبل ما نبداو الكينتي ديالنا الاخوان، غادي نقول لكم اللي باقي ما كليك على لا توش ابوني كليكي عليها ويفعل الجرس ديالو. الجيم ما تنساوش الجيم واللايك. دونك هذا الفيديو غيكون انا بالعربيه والسيد اللي معايا en français. Oui, bien sûr, je vous expliquerai mes pronostics. Et aussi, je voulais vous dire que par rapport à la vidéo d'aujourd'hui, elle est en retard parce que c'était à cause de moi. C'est un grand prix, comme vous le voyez, c'est un prix international qui va jusqu'à 700 000 euros. Donc, il faut bien jouer. Peut-être que demain, il y aura une arrivée de fou. Donc, n'oubliez pas de cliquer sur subscribe, abonnez-vous, aimez la vidéo et commentez si vous avez des commentaires, que ce soit négatif ou positif, on est prenant. Et bonne chance à tous. Merci. دونك اون كومونس نوتر كينتي ديال غدا. قبل ما نبداو نتكلموا على نتاع البارح. بالنسبه للبارح عطيناكم في لاباز 13 4 5. دونك كان كافي باش تلعبوا داك 13 اللي قلنا لكم راه ما يخسرش مع بازير 4 كما عطيتها للجروب تاعي وكل شيء لعبها في الجيملي. دونك قلت لهم لعبوها باللي بغيتو انت وجهدك. مالغري حنا خسرنا في الكينتي ما توفقناش، يعني السبعة ما لعبناش. دونك حتى في الكوارتي مالغري لعبنا ب 13 4 5 ما درناش الاكس توتال. هاد المره كان راسنا قاصح ما شديناش وما كانش شي خلاص في الكوارتي ديزوردر ما هو والو. دونك خرجنا الفلوس من الجيم لي بوحدو اللي كان 4 13. دونك هذاك كينتي كيبقى للنسيان. غنشوفوا الكينتي ديالنا نتاع غدا عاود بعود. يعني هذا الويكاند ما فيها باس الا قصرنا عليه كاملين. Donc on commence par le numéro 1, c'est Ferman de Roel. L'entraîneur c'est le blanc, غيديه le bourgeois. Donc les bourgeois فهاد لي غران بريرا كيديها الخيول الممتازة. دونك كما قلت لكم لي بورجوا كيديها الخيول الممتازة. سي ان اي دي مال دو سيزون déféré des 4. L'entraîneur le blanc, la musique deuxième, descensé premier, sixième. دونك بالنسبه لي هاد العود الا جبت بروغرام باش تشوفوا بشحال غادي كيبقى غادي كاوتسايدر ب 16 هنايا. دونك لونترينور لو بلون كما قلنا هنا. بالنسبه لي هاد 16 كيبقى خاسر. هاد الواحد كيبقى خاسر مع 16 كيغلبوا ال 15 و 13. مي ما غاديش نقتلو لان هاد لا لين صحيحه. وغادي ناخذ لكم الواحد كطوكار بالنسبه ليا. مالغري غدا غيمشي فافوري عندهم، مي عندي اللي هما فافوري ديال بصح راه غنحطوهم لكم فافوري غدا مع غران بري. غنتهلاو فيكم. اي on continue avec le numéro 2, c'est Galactica. L'entraîneur براني بيرغستورم. دونك هادي راه بطولة العالم سي انترناسيونال كما كتشوفوا في البروغرام جروب 1. هادشي علاش ملعوبة غدا كينتي. Donc le numéro 12 براني كما قلت لكم عنده في ميلا دو نافون ديفيري دي 4
غيخلعنا غدا. علاش؟ عنده بروميي سانكيام زيرو، بروميي تروازيام سانكيام بروميي. مي بالنسبة ليا هاد العود هذا كيبقى خاسر مع هاد لالين كل اللي كتشوفو ديال الواحد والحداش والربعة والخمسطاش والتسعود والسطاش. دونك انا منلعبوش هاد الجوج، نقتلو. من بعد ما شفنا قتلنا رقم جوج، غندوزو الرقم 3 اللي هو فليكا دو بلاغي. دونك لونترينور سي تيو لوفيسك، غديه مادموزيل لوفيسك. دونك عنده في لا ميوزيك برومي سانكيام ديستونسي، وعنده ساتيام في المونتي. بالنسبة للجوج اللي كنا قتلنا راه غادي هنايا ب100 100 هي الشوع. دونك باش نشوفو رقم 3 غيمشي غدا ب23 في الكوطاج ديال المغرب. دونك بالنسبة ليا كيبقى هاد 3 كيغلبو 16 و 8 كيفزعو كاع لايحو شي ساتيام. بالنسبة ليا انا غادي نقصو عليه. دونك من بعد ملي نقص هاد 3 غندوز الرقم 4. دونك من بعد ما قتلنا هاد 3 اللي كيبقى طواكر لان خاسر مع 8 و 16 و 17، دونك كيبقاو احسن منه مع غدا البطولة د العالم. راه ما كاينش القوالب اللي عاود اللي كيغلب شي عاود راه غادي يغلبو، يعني لا لوجيك ديال اللعب خصها تكون. دونك اون كونتين باغ لو نيميرو 4 سي ديناميت مارسو. لونترينور سي غروازو تا هو براني، غيدير كوربينو. عنده في لا ميوزيك كاتريام دوزيام تروازيام. دونك بالنسبة ليا هذا الربعة غدا غادي كاوتسايدر ب17. ملي دخلت شفتو لقيتو خاسر مع 16 والواحد و12، ولكن ضارب واحد العود ممتاز اللي هو ال15 اللي كان في العام اللي داز جا. هاد لو نيميرو 15 شحال دار؟ Donc pour la course de l'année dernière, voilà les passés de la course comme vous voyez ici, le 19-1-2020, le 21-2019. Donc pour la course de 2020 qui était le même prix, le Grand Prix de Cornoulier, Quintet Plus, monté 650 000 euros à 700 mètres. Bon. دونك هذاك ال15 اللي سميتو و étoile de Bruyère qui كان دار دوزيام. Étoile de Bruyère, donc il a fait deuxième avec le même jockey, comme vous voyez ici, avec le Lamy, et il était parti avec 18 en côte, française bien sûr. Après lui, il y avait le Feeling Cash, d'accord, qui est le numéro. دونك هاد الربعة لقيناه هنا ضارب ال15. دونك هاد الربعة مالغري خاسر مع 16 والواحد وال11 كيبقى غادي ناخدو لكم غدا في اتونسيون. دونك الكاد هنا اتونسيون غادي ناخدو كورسة راه صعيبة، راه غناخدو واحد 10 د العودان غنلقاوهم كلهم مزيانين. بطولة العالم جروب 1 ها الطياير. دونك اون كونتين افيك لو نيميرو 5. دونك هاد 5 غيديه ويلز ديال دي فالديستان، فلام دي غوتي، ديفيري دي 4، فيميلا دو سيزون. عندها برومي في الاتلي، برومي في الاتلي سانكيام. هنا في المونطي عندها جوج كورسات، دايره دوزيام و دايره برومي. دونك بالنسبه ليا دونك هاد لو نيميرو 5 كيبقى غدا غادي كفافوري مرشح. بالنسبه ليا غدا غيكون مزيان، خاسر غير معاه. دونك هاد الخمسة كما كتشوفوا كيبقى خاسر مع 17، رابح 10 و 16 ورابح حتى 17. بالنسبه ليا كيبقى فافوري غدا جاي يتقاتل على الكورسه ديالو. غناخدو لكم هنا مي ما قلتش عاود ديال لاباز ديالي حيت باقي عاد غنعطيكم غنفاجئكم به. دونك من بعد ما شفنا الخمسة غندوزو لو نيميرو 6. ميرسي مسيو مهدي. دونك جبتي لنا لي كورسنا. نو ما بغيتش هذيك، بغيتها بحال هذه لا ميزيك.
دونك من بعد ما خدينا الخمسة كفافوري اللي عنده برومي سانكيام دوزيام غندوزو لو نيميرو 6 سي كريب دو ساتان. دونك في لا ميوزيك عنده تروازيام ساتيام هادي ما كتعطيش لونطرينور اللهم خلي التليفون يا عاطي لونطرينور سي خو فوست غادي كاليلو ميل. دونك بالنسبة Donc, ليا comme vous remarquez, pour le numéro 6, le cheval a le nom de Crêpe de Satin, غيمشي qui a un jockey qui s'appelle Mademoiselle C de Cahillo et Monsieur C Provost pour l'entraîneur. دونك غيمشي ب120. كيبقى هنا خاسر مع الربعة راه خاسر مع 16 والواحد وال11. بالنسبة ليا راه نقتلو هنا et on continue avec le numéro 7 c'est دونك من بعد ما قتلنا 6 غنشوفو رقم 7 سي ديانا بيري. لونطرينور سي جون ميشيل بازير. دونك لا ميوزيك عنده 9 4 2 3 في الاتلي 4. دونك بالنسبه ليا هاد السبعة كيبقى خاسر مع ال11 و12 هو كيضارب 9. دونك 11 و12 براسهم خاسرين مع خويا الممتازة. انا بالنسبة ليا ندوزو هنا في الكوطاج كيبقى غادي ب30. دونك من بعد ما شفنا رقم 7 on continue avec le numéro 8 c'est donc on continue avec le numéro 8 c'est Glady Desplains. donc le driver c'est Mathieu Moutier. l'entraîneur c'est Kerens. la musique عنده premier 4 donc هاد العود ما كيخسرش. بالنسبه لي انا كيبقى كاميور جاي ما خاسر مع حتى شي واحد ضارب 3. دونك كتبتو لكم هنايا من القبيله ليه هو كاول عود ديال لاباز عندي اللي غندور عليه هنايا جاي ضارب على الكورسه. دونك من بعد ملي خدينا رقم 8 غادي نكونتينيو ب9 سي جيري موم. هاد العود ديال رولانس لونطرينور. لو درايفر سي دافيد تومان ديفيري دي 4. دونك عنده في لا ميوزيك هنا 6 و عنده في لاتلي 5 0 4. دونك بالنسبه لي هاد العود كيبقى خاسر مع الواحد والربعة والسبعة وهاد الواحد والربعة والسبعة كيخسروا مع 16 و15 و13. دونك كيبقى بعيد على لا ريفي ديال غدا. غادي نقتلو نشوفوه بشحال غادي في الكوطاج. دونك هاد السعود غادي 35 قتلتو. et on continue avec le numéro 10 c'est Enek Johnny. l'entraîneur c'est Westlom. donc Raide Martin Gouil عنده في لا ميوزيك ديفيري دي 4 عنده في لا ميوزيك 5 في الاتلي عنده 7 في المونطي يعني كورسات الاخرين اللي بقاو كلهم اتلي. هنا في لا ميوزيك ديالو شفناها ما كيديرش مونطي بزاف غادي بالسين. بالنسبه ليا انا غادي ب100 كاع. دونك هاد العشرة كيبقى خاسر مع 13 و11 غادي ندوزو. et on continue avec le numéro 11 c'est Daïda de Vandel. donc la musique ديالها 3 2 premier femelle de 8 ans déféré de 4. donc بالنسبه ليا غيديها اليكسي ابريفارد راه من لي جوكي المزيانين في لي غران بري تا هو صراحه ما كيتفاكش. مي كتبقى خاسره مع 13 الواحد و16 و17 وهي ضاربه 4 و15 و9 و7. دونك بالنسبه ليا كتبقى عود محترم اللي غادي ناخذو لكم ك اوتسايدر كما عاطينو هو غادي ب11. دونك بالنسبه ليا لو نيميرو 11 هنا. من بعد ما خدينا رقم 11 كاوتسايدر غادي نكونتينيو نمشيو مهدي تقدر تطلع علينا نشوفو رقم 12. دونك لو نيميرو 12 سي كارلا دي شاتيليت.
Donc, Carla du Châtelet. donc l'entraîneur c'est Le Garato. Gadec. L'entraîneur c'est Garato. Le driver qui m'a gagné comme monsieur Mehdi c'est. La Gadec. Franc de la Gadec. Donc, la musique عنده distance 4e في المونتي 0 distance et 7e 4e. دونك بالنسبة ليا هاد الدوز كيبقى غدا غادي كطوكار ب25. هنا جاي خاسر مع ال15 وغالب 7 اللي حنا قتلناه. دونك بالنسبة على حساب لونطرينور ديالو غادي ناخدو ليكم في اتونسيون، يعني اللي تعاود لي تلعب عليه 12 درهم الا لعبتي لا باز راه تلعبها ما يتقتلش في خطره. مي بالنسبه ليا كيبقى لا باس به وصافي. دونك من بعد ما خدينا رقم 12 غادي نشوفو رقم 13 مع مسيو مهدي. Donc, pour le numéro 13, on a le cheval, un mâle de 7 ans qui s'appelle Étonnant. Alors, son nom est étonnant aussi, avec le jockey Barrière et l'entraîneur Wistrank. Donc, voilà, sur la musique, on a 5e sur l'attelé, premier sur la montée, deuxième sur le montée, deuxième sur la montée, donc, et troisième sur la montée, distancé entre les deux. Mais bon, il a une très bonne musique. Il peut très bien être dans l'arrivée de demain, on sait jamais. دونك كيبقى هاد 13 كما قال لكم مسيو مهدي، عنده واحد لا ميوزيك اللي هي ممتازه، عنده واحد لونطرينور اللي هو مزيان في المونطي، كيبقى خاسر مع الكنز ويمكن من بلاصي العام اللي داز الا واش يمكن لك تشوف لنا ايتيونات الا بقيت عاقل. كاين هنا نو ما كاينش في العام اللي داز، مي خاسر مع الكنز اللي كاين العام اللي داز. Étoile de Bruyère et Philippe et Carla du Châtelet étaient là les deux ايطوال دو l'année بغيير dernière. هو الكنز. وي اكزاكتومون. دونك ملي هو داير دوزيام على الكنز غدا غادي ناخدو لكم كواحد الاوتسايدر اللي ممتاز، كيبقى غادي فافوري في البروغرام. نو بلاتي راه تلفت حنا في لو نيميرو 13 كيبقى Étonnant, non, غادي. étonnant, il n'était pas l'année dernière. سي لو نيميرو 13 غادي بفافوري في البروغرام. انا بالنسبه ليا كيبقى كواحد الاوتسايدر على حساب برونوستيك ديالي اللي يتلعب. غنحطو لكم هنا كاوتسايدر. اي اون كونتين افيك لو نيميرو 14 سي بيلوكا دي بوسكال. دونك لو درايفر سي دافيد بون، لونطرينور سي Urel, دونك في لا ميوزيك عنده 5e في المونتي، 5e في لاتلي، 0 في المونتي، 8e 2e بريمي في لاتلي. دونك ما عندناش عليه معلومات في المونتي. لقيتو هنا في هذيك الكورسه خسر مع 18 و 13 و العشرة اللي دار فيها نون بلاسي هي هادي ديال 0. دونك بالنسبه لي انا قاتل العشرة راه 14 غادي نضيفو عليه، كيبقاش يعاود لي ما غاديش يخلعني. كيبقى غدا غادي ب50 نيت طوكار في بروغرام. دونك من بعد ما قتلنا لو نيميرو 14 غادي نشوفو لو نيميرو 15. بزاف ديال العودان عياونا كاع 18 بارت. لو نيميرو 15 سي ايطوال دو بغيير. دونك هاد ليطوال دو بغيير نشوفو لونطرينور بعدا او جوكي. دونك هذا l'entraîneur c'est درو، غيديه لامي. هاد العود بلاصه العام اللي داز هو اللي دوينا عليه، كان دار دوزيام يا كنمشيو هذيك. exactement comme vous remarquez ici dans le passé de la course, le 19-1 2020, il a fait. étoile de bruit. Il est parti avec 18 en côte française. Il est parti avec le même entraîneur, comme vous remarquez ici, Alami, le même entraîneur, le même driver. Donc, moi je dis que Étoile de Bruyère. Bien sûr. Je pense que aussi demain il est déféré des 4. Donc voilà, on fait chevaux. Voilà, il est déféré des 4 comme vous le remarquez. Voilà. Donc déféré des 4. Donc attention. Le numéro 15 malgré خاسر مع 16 وال1 وال11 وال4 يعني
خصو يتلعب مع صحابو باش نسهل لكم انا غدا اللي كيغلبوه واللي كيغلبهم. دونك كيبقى غدا اللي غيلعب طويل راه عنده حظ باش يتخلص. بالنسبه لي هاد الكنز غيكون من العودان ديال لاباز ديالي، غيمشي كفافوري غدا. دونك سي وانا غادي نحطو لكم هنا في بلاصتو هاد الكنز كفافوري، و غيكون في لاباز ديالي غدا. خصو يعاود يبلاصي باش يدافع على اللقب ديالو. دابا فحال شي فرقه دات كوب دي موند قبل كتكلاسي في لي 4 بريمي. Exactement. ياك مسيو Exactement, c'est ce qu'on dit toujours dans الالمان دابا كوب دي موند ما تخسرش على normalement, oui, normalement. Mais écoutez, on continue avec le numéro 16, Fadou Duchesne, avec le jockey Ploquin et l'entraîneur Le Maire. Donc, on voit une musique, une très très bonne musique, moi j'aime bien. Alors, on va premier sur la montée, gagnant, distancé, placé 5e, placé 3e, distancé. وفلاش ديالها راه كتبقى C'est un عندها mâle de 6 ans, 6 صغير ans déféré des لو postérieurs. بوستيريور. دونك غيديها بلوكان واحد الجوكي اللي مزيان في المونطي خطير. Exactement. لونترينور ما عندي ما Il me نقول. plaît beaucoup le numéro دونك 16. هاد السميه شوفوا واش كانت ما كانتش وقيلا في العام اللي داز لان كانت صغيره يمكن على لاج Exactement. سيزون Non, Fadou Duchesne n'était pas. ما جارياش معاهم. دونك بالنسبه ليا هي كتبقى رابحه الواحد وال11 اللي حنا خديناهم، ورابحه تا ميسيو الكنز، وخاسره مع 17 والخمسة وال13. دونك هاد النومرات كلهم خديناهم. كيبقى من العودان ديال لي باز ديالي على حساب لاج ديالو هاد العود وعلى حساب الانجازات اللي داير، وغيمشي غدا ك اوتسايدر ب 12. مازال يقدر يطلع يولي طوكار. Moi je dis Mais qu'il sera alors, mieux placé avec dans quoi? les tocards. À mon avis, sur les tocards, ça sera parfait. Donc, Puisque dans une course حطو مع لي référence, طوكار. pour moi, dans une course Adversaire. référence que je vous fais voir ici sur mon écran, Oui, oui, exact. il est distancé par rapport au 15, par rapport au 13, par rapport au numéro 17, au numéro 1. Il perd avec ses 4 chevaux dernièrement en 2020, le mois 11, dans presque le même parcours, 2725. Oui, oui, exactement. Donc pour moi c'est un tocard le 16 demain après des pronostics de مي غدا غيحاول ان شاء الله ميسيو مهدي باش يبلاصي معاهم. انا ناخذو في لاباز على حساب لاج ديالو باقي صغير مال دو سيزون. دونك هكذا عطيناكم 3 نيميرو دو باز. بوسيبل نزيدوكم الرقم الرابع، بوسيبل خصنا نخليوكم نتوما تجبدوه ولكن راه باين. دونك اون كونتينيو باغ لو نيميرو 17. Et moi, c'est Feeling Cash. C'est mon préféré, c'est mon jockey préféré, Donc, c'est Raffin. Donc, Eric Raffin. même si pour moi je le joue. L'entraîneur c'est Philippe Ayar. يعني Ayar أحسن entraîneur. Donc نخليكم نتوما تكتشفوا، ما غاديش نقول لكم Et طلاباش. j'ai une référence par rapport à l'année dernière. Ouais, Mal exact. de saison. Oui. Déféré des 4. Oui, pour moi, ce qui m'intrigue vraiment dans le Feeling Cash, le numéro 17, c'est qu'il a été placé 3e avec Étoile de Bruyère, le numéro 15, avec le même entraîneur et le même بطولة العالم ديال العام اللي داز. exactement 2020 de l'année dernière. Donc le même العام راه prix. يبغي يربح. Exactement, moi c'est mon Aussi. préféré. Moi je le pose dans mes favoris pour être franc. Quand vous verrez انا mon غنعطيك pronostic, تعطي لا باز quand je ديالك. donnerai ma base, vous verrez, ça sera la surprise pour vous peut-être, mais bon. دونك غيمشي غدا كما كتشوفوا فافوري بسات وكيبقى فافوري نيت. غدا كاينين 4 د الفافوري صحاح، غيجيو منهم 2 ولا 3. دونك 17 غيكون تا هو بارمي لي شوفو ديالي ديال لا باز هنايا. ويمكن الكينتي راه يقدر يبان لكم هنا. انا بالنسبه لي هاد النوامر راه كلهم يتلعبوا. دونك سوا لي في اتونسيون سوا لي في تما. ومازال واحد العود محترم بزاف مالغري خدينا 8 راهم وجوج تما. هو لو نيميرو 18 سي باهيه كويس نوت. دونك غيديها ماتيو ابريفار ديال غويلبا
عندها هي لاطلي هنايا ساتيام بريمي تروازيام دوزيام كلشي في لاطلي. دونك شفنا العودان اللي جراو معاها في لاطلي شنو داروا معاها. عندك الكنز ضاربها في لاطلي، هي عندها 10 سنين. دونك هي ضاربة الكاطورز، كاطورز هنا قاتلينو كتبقى احسن منه. انا ما غاديش نقتلها في خطرة حيت اول كورسة عندها في Moi, المونطي. elle me fait peur. غادي نديرو لكم في Moi, cette اتونسيون. femelle de 10 ans me fait peur. غيمشي طوكار Pour pas غدا mentir, c'est un انا tocard. نخسر عليه 12 درهم. Même pas, غيمشي ب mais 19. plutôt pas dans un tocard, mais plutôt dans la grille. Attention, moi, où je peux le faire. Donc Attention, la à base derrière. de quinté de deux mains de pas- only quinté نجيب عنده 8 15 17 16. دونك فيهم 3 ولا 2 بعد الجيم اللي راه ما يخرجش من تما. اي على كوتي فافوري عندي 8 15 5 17. على كوتي اوتسايدر سي 11 13. على كوتي توكار سي 1 16. اتونسيون 4 12 18. دونك انا غدا بالنسبه للجروب ديالي غنلعب من هادشي كله مالغري خديت هادو في لاباز، يعني نقدر نزيد نصفي منهم ناخد 2 ولا 3 ونزيد شي طوكار ولا شي واحد من الاتونسيون ونلعب بيهم. دونك هادي هي البرونوستيك ديالي. كنظن بان مسيو مهدي كاع ما مختلف عليا في هاد البرونوستيك اللي حطيت بزاف وغيعطيكم هو شحال عطيتهم بالنوامر Moi, je leur donnerai 8 numéros. دونك كتنقص من لهنا من هادو نيت Exactement. Donc, je vous نعطيك dis, الكلمة. pour moi, comme vous avez vu, Monsieur Najib En a fait de France. très bons pronostics. Moi, j'adore. Moi, je suis fan de ces pronostics. Je vous mens pas. Je joue souvent. Je me réfère souvent à ces pronostics pour faire mes jeux, pour jouer mes jeux. Donc, comme vous remarquez dans le côté favori, on a le 8, le 15 et le 17. Je sais pas, est-ce que ça, c'est le 5? C'est le 5, ça? Oui. D'accord, donc on a 4 numéros, c'est le 8, le 15, le 5 et le 17. Pour moi, le 17 et le 15 sont placés soit premier, deuxième, soit deuxième, troisième. Moi, j'ai foi en ces deux chevaux. On a aussi le 11 et le 13. D'accord, moi je préfère du 11 au 13, je préfère le 11. Même s'ils sont pareils, je préfère le 11, donc je le fais en base. Tu peux le prendre les deux quand même parce que Oui, je dois préférer les l'un 8 des deux. numéros ici. Moi, je les aime tous les deux, mais je préfère le 11. Loin de là, parce qu'il est souvent placé troisième, deuxième, même s'il est distancé une fois, mais il est placé premier. Donc, il a une très bonne musique, il a un très bon entraîneur, un très bon jockey. Donc, moi, j'ai confiance en 11. Pour les tocards qui sont là-bas, je ne pose aucun des deux. Parce que moi, quand je vais vous montrer, je vais jouer un X, un XR, du quintet. Donc, je vais poser le attention du numéro 18 avec un X. Je vais poser le 16, le 1. Je vais ajouter le 4 et le 13 parce qu'il me plaît aussi. On sait jamais, il peut venir cinquième. Donc pour moi c'est comme ça. C'est les 8 numéros. Ouais, c'est les 8 numéros. C'est une course Moi, très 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 ouverte. Exactement. Pour moi, c'est 8 numéros. Je les joue comme ça demain. Si vous voulez jouer comme moi, je vous souhaite la bienvenue. Déjà, je vais jouer mon jeu et je vais le partager avec Monsieur Najib pour qu'il puisse le partager avec vous, pour que vous puissiez voir que je vais le jouer aussi. Donc, c'est à vous. Faites-vous plaisir. Bonne chance et à demain. دونك هادي كما شفنا البرونوستيك ديال مسيو مهدي اللي كان ضيف الحلقة ديالنا اليوم. دونك انا نقدر نكون عندي اختلاف معاه، مي كتعرفوني كنلعب غير في الجروب ديالي اللي هو فيب بالاشتراك اللي كنقدر نحط اللعب فحال ما هكا باكس ولا كنحط 7 طوال 8 الساويه. نتوما سهلت عليكم بزاف، عطيتكم واحد 4 النويمرات اللي يقدروا يجيو ب4 مالغري يقدر شي واحد فيهم يديستونسي ولا يموت. المهم الجيم اللي ديالكم راه غادي يكون في هادو.
هادشي اللي غادي نقول لكم، سهلت معكم بزاف. دونك بون شانس ا توس et à toutes. Je vous remercie de votre patience avec nous pour monter cette vidéo, pour vous faire cette vidéo. J'espère et j'attends de vous beaucoup de commentaires, de j'aime et abonnez-vous sans hésiter. Merci. Bonne ما soirée et bon تنساوش week-end. تفعلوا الجرس كما قال لكم سي مهدي باش يبقى وصلكم جميع الفيديوهات اللي واخا يتعطلوا بالليل، وتكليكيو على لا توش ابوني، ديروا الجيمات. الله يعاونكم الاخوان، السلام عليكم.